ملاں، قربان تھیواں تساں آ ڳیو۔ تشریف رکھو سک ݙاڈھی اے، ہتھ پیر چماں تساں آ ڳیو۔ اے وس جو کینی کیویں وساراں، میݙے وس جو کینی کیویں وساراں، تیݙی مونجھ کولوں رو رو ماراں۔ ڈھول بھلاواں تاں بھلاواں کیویں، میں تیݙا ڈھول بھلاواں تاں بھلاواں کیویں، سیت نکڑی کوں بݨاواں تاں بݨاواں کیویں۔ سکے دی اے آمد، ݙکھ درد میݙے تنگ لڳدے پئے۔ میݙے من دا موڑ مچلدا پئے، اوئے خوش ݙسدے گھر رنگ لڳدے پئے۔ وڳ پاواں نال کنگݨ پاواں، ٻہوں عرصے توں زنگ لڳدے پئے۔ تیرے نال چنڳے آوے لوکاں نال جیویں کیویں، تیرے نال چنڳے آوے لوکاں نال جیویں کیویں، تیرے نال چنڳے آ۔ اللہ ڄاݨدا اے تیݙے، اللہ ڄاݨدا اے تیݙے، بھائیوال چنڳے آوے۔ دے آکھے لڳ کے ڈھولا سانوں چھوڑیا ای۔ غیراں دے آکھے لڳ کے ڈھولا سانوں چھوڑیا ای۔ روہی دے وچ رونق ول آئی، روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ یاری نہ لیندے لوکیں نہ آندے، جٹ نہ بݨیندے، جٹ نہ بݨیندے، رولے نہ آندے۔ دے میکوں وو ملی رہندا وو، او کجھ وت سڄݨاں دا درد اے۔ وے کانگاں سڄݨاں دے در تے ولدی آ ݙیویں وو، سارا حال کر تے اݙ ونڄ وے کانگاں۔ میں آکھیا نا جو بھی اے جیڑھا نا اساں فنکاریں دی بستی اچ آئے ٻیٹھے سے، فطری فنکار، حقیقی فنکار۔ اے اگر پہلے پاسے کوں شروع کرو نا سے، ذیشان میاں، استاد اسحاق صاحب اور خضر حیات، تصویر میاں، ایندے بعد انہاں استاد خلیل صاحب، استاد شبیر صاحب، اور اے سلسلہ رکدا نہیں پیا، اے سلسلہ اڳتے ویندا پئے۔ اے جلال صابری، اے پہلے بھی پروگرام وچ آیا، اڄ بھی آیا ٻیٹھے، عبداللہ ٻیٹھے تھیا، لال صاحب بھی۔ اچھا سی۔ سب توں پہلے تمام دوستاں کوں مصور حسین سویرا طرفوں سلام تھی ڳیا۔ تے شکریہ ادا کریسوں استاد صاحب ریکارڈنگ واسطے۔ انہاں دے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، مہربانی ہوسی، ویڈیو اچھی لڳے۔ یاری نہ لیندے رولے نہ آندے، یاری نہ لیندے رولے نہ آندے، جٹ نہ بݨیندے، جٹ نہ بݨیندے، رولے نہ آندے، یاری نہ لیندے رولے نہ آندے، یاری نہ لیندے رولے نہ آندے۔ سنگتی بڑے سے پریشان۔ اسحاق صاحب کوں سݨدے ہیں جو بھئی اے ہݨ ساکوں کیا سݨیندے پئے۔ استاد صاحب، کیا سݨیندے پئے؟ کواں ڈھول بھلاواں تاں بھلاواں کیویں، میں تیکوں ڈھول بھلاواں تاں بھلاواں کیویں، سیت نکڑی کوں بݨاواں تاں بݨاواں کیویں، میں تیکوں ڈھول بھلاواں تاں بھلاواں کیویں، میں تیکوں ڈھول بھلاواں تاں بھلاواں کیویں، سیت نکڑی کوں بݨاواں تاں بݨاواں کیویں، میں تیکوں ڈھول بھلاواں تاں بھلاواں بھل ونڄاں پیار دے لمحات اے نی سڳدے۔ بھل ونڄاں پیار دے لمحات اے نی سڳدے۔ بھل ونڄاں وصل دی ہک رات اے نی سڳدے۔ ہجر توں جان چھڑاواں، چھڑاواں۔ میݙے وس جو کینی کیویں وساراں، میݙے وس جو کینی کیویں وساراں، تیݙی مونجھ کولوں رو رو بیماراں، تیݙی مونجھ کولوں رو رو بیماراں، میݙے وس جو کینی کیویں وساراں، میݙے وس جو کینی کیویں وساراں۔ میݙے کول ہوندا ہا نال لیندی، میݙے کول ہوندا ہا نال لیندی، ہتھ میݙے رکھ کے او تیکوں منیندی، ہتھ میݙے رکھ کے او تیکوں منیندی، میݙے وس جو کینی کیویں وساراں۔ استاد غلام رسول صاحب جذباتی، اے انہیں دے برخوردار ہن۔ استاد صاحب دا وݙا ناں ہا، ساݙی بدقسمتی جو اساں ایجھے سرمائے کنوں جیڑھا ناں محروم تھی ڳئے سے، اساں انہیں کوں ریکارڈنگ وچ محفوظ نہیں کر سڳے۔ سک نال سکے دی آمد ہے، نال سکے دی آمد ہے، ݙکھ درد میݙے تنگ لڳدے پئے۔ میݙے من دا مور مچلدا پئے، اوئے خوش ݙسدے گھر رنگ لڳدے پئے۔ وڳ پاواں نال کنگݨ پاواں، ٻہوں عرصے توں زنگ لڳدے پئے۔ استاد خلیل صاحب۔ لوکاں نال جیویں کیویں، تیرے نال چنڳے آوے، لوکاں نال جیویں کیویں، تیرے نال چنڳے آوے، لوکاں نال جیویں کیویں، تیرے نال چنڳے آ۔ اللہ ڄاݨدا ہے تیݙے، اللہ ڄاݨدا ہے تیݙے، بھائیوال چنڳے آوے، لوکاں نال جیویں کیویں، تیرے نال چنڳے آوے، لوکاں نال جیویں کیویں۔ ݙکھ تیݙے کیتے آ منگیاں دعاواں، نہ لڳن تیکوں تتیاں ہواواں، نہ لڳن تیکوں تتیاں ہواواں۔ اڄ کل نی سوہݨا، ہر سال چنڳے آوے۔ استاد شبیر صاحب جیڑھے نا، ہارمونیم دے حوالے نال انہاں دا ٻہوں وݙا ناں ہے۔ اور اڄ استاد صاحب دا ہتھ وی زخمی ہے تے ہج کیتی ہے۔ اے حساس لوگ ہن، فنکار، کیویں دل تروڑ سڳدے؟ میں انہیں کوں آکھیا سی، میکوں لازمی ڳاݨا سی، تساں کرو۔ غیراں دے آکھے لڳ کے ڈھولا سانوں چھوڑیا وی۔ غیراں دے آکھے لڳ کے ڈھولا سانوں چھوڑیا وی۔ میرا دا سانگا ڈھولا، میرا دا سانگا ڈھولا، کیوں چا تروڑیا وی۔ غیراں دے آکھے لڳ کے ڈھولا سانوں چھوڑیا ای، ڈھولا سانوں چھوڑیا ای۔ سچا ڈھولا تینوں رکھیا، سجرے گلاب وانگوں، توں سانوں لڑ ڳیا ایں، کچی شراب وانگوں۔ میں نی وسدا، انتظار اجاڑیا ای، غیراں دے آکھے لڳ کے ڈھولا سانوں چھوڑیا ای، ڈھولا سانوں چھوڑیا ای۔ استاد صاحب، روہی دے حوالے نال سب کوں سݨاؤ۔ روہی دے وچ رونق ول آئی، روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ خالی بھاݨے یاد کریندن، رو رو تے فریاد کریندن۔ ساݙی وسݨ دے کیتے لوہندن، ساݙی وسݨ دے کیتے لوہندن، پاروں مݙیاں چاوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ آ میݙا پردیسی چھیڑو ہݨ تاں مال ولاوا۔ جلال ساکوں جیڑھا ہݨ ݙوہڑا سݨویندا پئے، ایندے وچ جیڑھی نا شادی شدہ بیٹی ہے جیڑھی نا اپݨے پیو کوں جیڑھا نا آکھدی پئی ہے جو بھئی میݙے جیڑھی بھرا دی شادی تھیندی پئی ہے، میکوں جیڑھا نا گھر گھدی ڄلو، میں شادی وچ بھرا دی خوشیاں وچ شامل تھیوݨ چاہندی ہاں۔ جلال کیویں ہے، سݨاؤ سئیں۔ او میکوں گھن ڄل بابا نال اپݨے، میکوں گھن ڄل بابا نال اپݨے، تیکوں کوئی تکلیف نہ ݙیساں۔ اوئے بݨ کے گولی تیݙے ٻالاں دی، تیݙے ٻالیں کوں کھیݙ لیساں۔ جے وچ کچاوے جاہ نہ ہوسی، میں پیدل ٹردی ویساں۔ کوئی پچھسی تاں اے کون ہے بی بی، او تیݙی ٻانہہ دی جا سݙویساں۔ جی عبداللہ میاں، سݨاؤ سئیں۔ کجھ درد میکوں وو ملی غردا وو، او کجھ وت سڄݨاں دا درد اے، او کجھ درد حامد جیوݨ دا، او کجھ مرݨ دے ناں دا درد اے، او کجھ درد اݙیں نال وسدیاں دا، او کجھ چھوڑ ڳیاں دا درد اے، او کجھ درد حامد جیوݨ دا، او کجھ مرݨ دے ناں دا درد اے۔ خواجہ غلام فرید دا کلام ذرا غور کریسو۔ استاد صاحب، ویندے ویندے تے جیڑھا کوئی کلام، اپݨا پسندیدہ کلام تاں سݨاؤ چا۔ ونڄ وے کانگا سڄݨاں دے در تے، ولدی آ ݙیویں وو سارا حال کر تے، اݙ ونڄ وے کانگا۔ موسم گزر ڳئی، ٻیٹھا توں لمدیں، چوری مکھݨ دی منگ روز کھمدیں۔ تھی جو ڳئیاں وو چٹڑے پدھر تے، اݙ ونڄ وے کانگا سڄݨاں دے در تے، ولدی آ ݙیویں وو سارا حال کر تے، اݙ ونڄ وے کانگا۔ کاں کوں کیا آہدن؟ جیں ویلے سامھے دلبر دے آویں، توجہ کریسو۔ جیں ویلے سامھے دلبر دے آویں، سر کوں جھکا تے قدمیں چا پاویں۔ جیں ویلے سامھے دلبر دے آویں، سر کوں جھکا تے قدمیں چا پاویں۔ مرضی جو ہووس ٻہہ کے سݨاویں، مرضی جو ہووس ٻہہ کے سݨاویں۔ اکھ چا نہ ݙیکھیں وو ذرا دید بھر تے، اݙ ونڄ وے کانگا۔ ہاں، ایجھے کلام ہن جیڑھا نا، اے دلاں کوں متاثر کریندن۔ ٻاہر دی چیزاں دا وی احترام ہے ساکوں، انگریزی نظماں دا وی احترام ہے، او وی اپݨی جاہ تے، لیکن او انگریزی معاشرے اچ ٹھیک رہندن۔ اساں جیڑھے ویلے اپݨی اصل نال محبت کریسوں نا، اے ول خوشبو آسے، جیڑھی ہݨ خوشبو آپاں ایں کلام وچ سݨی سے یا انہیں دی طرز ادائیگی سݨی سے۔ اپݨی دھرتی نال محبت کرو، اپݨی زبان نال محبت کرو، اپݨی ثقافت نال محبت کرو، اپݨی سنڄاݨ نال محبت کرو۔ نہ تاں درخت جیڑھے اپݨی اصل کنوں کٹیج ویندے، جڑ کنوں کٹیج ویندے، خشک تھی ویندے۔ او خشک جیلے تھی ونڄے، او اپݨا وجود ختم کر ݙیندے۔ اپݨی اصل نال، جڑ نال جڑے رہ ونڄو۔ شکریہ استاد صاحب، بہت شکریہ، مہربانی۔